خرس ئنا۔ انت حال احوال ءِ؟ جوڑ اس؟ نے تو کنے اسہ ہیت اس کروئی ئس۔ رخسانہ۔ انت ہیت اس کروئی ئس زرک؟ ہیت دادے کہ دا حالت ٹی نا لمہ باوہ تون سانگ برام نا ہیت و گپ ءِ کننگ مناسب افک۔ گڑا ننا خنوکا تغ تا انت مروئی؟ رخسانہ، نی فکر کپہ، ننا خنوکا تغک ضرور پورو مرور۔ اسہ وار نم خیر اٹ تینا خلق آ سر مبو، ای گڑا منہ دے آن گڈ نما خلق آ بروٹ اور نا لمہ باوہ تون سانگ برام نا ہیت و گپ ءِ کروٹ۔ زرک، دن مف کہ مچا زند ای خن کسر آ سلوک اور نا انتظار ءِ کروٹ۔ نا رخسانہ، دن مفروئے، ای ضرور بریوہ، نے انتظار کروئی تمپروئے۔ کل اراکے بٹے سیلاب الے۔ اراکے سیلاب ہندا تو۔ بھلو نقصان آک مسر۔ بھاز نقصان مسنے الے۔ اللہ معاف کے۔ دیر ئنا وجہ غان بھاز تباہی مس۔ بھاز بھلو۔ ایکا پھر کسر، ایکا دیر اس۔ دا دیر تے خنسہ دا۔ بس غلطی کرین الے نن۔ توبہ۔ اللہ خیر کیک، ویران کیک۔ انسان انت کننگ کیک، کل اللہ نا کاریم۔ بالکل۔ نن ہراتم آ سیلاب نا چٹنگ نا بنگن تو بھاز خوش مسن و خوشی خوشی پدا تینا خلق آ بسن، ولے داسہ تینا بننگ آ بھاز پشیوان ان۔ نن ایکا اشتافی ایکا خلق آن بننگ نا فیصلہ ءِ تو کرین، ولے داڑے تو ہچس اف۔ ماما نور محمد، دریا نا جوش تو شیف تما، ولے حالات آک داسکان صحیح افس۔ داسکان کہ دا سیلاب نا دیر بارتنے، نن ہچو کشت و کشار اس کننگ کپنہ۔ نن ایکا اشتافی اشتافی خلق ءِ الان داڑے بسن، بھاز بھلو غلطی اس کرین۔ ہاو الہ نور محمد، کنے ہندن لگک کہ ننے پدا خلق ءِ الوئی تمک، اگہ سیلاب بس۔ داڑان بیدس تو نن تو ہچو چارہ اس اف۔ اگہ ولدا سیلاب بس تو ننے ولدا ہنوئی تمک۔ نی فکر کپہ، اللہ مالک ءِ، او نن کہ اسہ نہ اسہ کسر اس ضرور کشک، او مہربان ءُ ذات اسے۔ نن منہ وخت پین ہنداڑے اٹ کینہ، ہرنہ، اگہ ہندا حالات آک مسر تو تین پہ تین تولون اسہ فیصلہ اس کینہ کہ مونی مستی ننے انت کروئی۔ گڑا ہنبو کانبو داسہ اراتے۔ مالال، دا گد بھاز زیبا خننگک نے۔ مگہ ای مست زیبا الوٹہ؟ زیبا تو نی بھاز اریس، ولے دا گد ئنا شان ءِ نی بڑزا کریس۔ کان ارے مننگ ٹی۔ ہاو، پرم مننگ ٹی۔ سرمد، امرس؟ جوان۔ شام تمنگ ٹی، ولے داسکان نی داڑے تولوک اس۔ اراغا ہنپیسہ جواد؟ کاوہ یار۔ ہرا وخت آن نی خلق آ بسنس، دے درست دے اراغان پیشن دانگ اینگ گوئی کیسہ۔ یار شاہ گل، دیر کہ نن اراغا کاو؟ تنیائی کنے ڈنگ خلیک۔ خدا کس ئنا قبر ءِ ہم تنیا کپ۔ سرمد، دا ہیت نا تو راست ءِ۔ تنیائی بیدس اللہ نا ذات آن ورگ و بندغ اس سگنگ کپک۔ جوان، سرمد کنے ہُرے تمڑی کاو۔ یار کریمو، سرمد تو اللہ والا جوڑ مسنے۔ ہو یار، ہرتہ پِر ئٹی ہندن توسنے، اسل ہچ پرواہ اف تہ۔ یار، اللہ نا ولی تے کہ کل آ موسم اسٹ مرے۔ او ہیت نا تو راست ءِ۔ نکان سرمد جان تو مچہ گپ شپ اس تو خلین۔ یار، انت ہیت کرون؟ نی بکان تو صحیح یار۔ سرمد جان، سرمد، نی اللہ نا ولی اس جوڑ مسونس۔ نی اللہ غان دعا کہ دا پِر و برسات ءِ تورے۔ پِر اٹ کروئے، گڑا انت مروئے؟ سیلاب نا دیر کٹوئے تو مخلوق تینا ڈغاتے آباد کروئے۔ کننگ کہ خولم دیر دو بروئے تو خلق آتے الوکا ہنوکاک پدا خوشی خوشی تینا خلق آتا برور۔ الوکاک؟ الوکاک تینا خلق ءِ واپس برور؟ اگہ پِر سلیس، سیلاب چٹا، دریا نا دیر ئنا بیر ہم کم مس تو ننا خلق ولدا ہمو وڑ آباد مروئے۔ کل پردیسیک پدا واپس خلق آ برور۔ ہمو خوشیک، ہمو گوازیک واپس خلق ئٹی مرور سرمد جان۔ اے اللہ، اے اللہ، دا پِر ءِ اٹ ترف۔ اے اللہ، دا پِر ءِ اٹ ترف۔ ننا زمین تے، ننا زمین تے بارف۔ آمین۔ اے اللہ، ہرا بندغ آک کہ ننا مخلوق آک ہنانو، ایفتے پدے تینا خلق ءِ ایتک۔ آمین۔ ننا زمین ءِ آباد کر اللہ۔ اللہ آباد کر۔ اللہ۔ آمین۔ ماما، ای و بابا ساول کوباش ءِ بھاز پہہ کرین، ولے او ننا ہیت ءِ ہلتو، تینا ضد آ سلوک ءِ۔ اگہ او تینا ضد آ سلوک ءِ تو سلوک مرے، ننے امر کروئے؟ نن ہم ہرنہ کہ او اخہ در بھلو پہلوان اسے۔ یار محمد ایلم، داسہ تو ننا علاقہ ٹی پِر ہم سلیس او ڈغارک ہم بارنگ ٹی ءُ۔ کنا خیال پائے داسہ منہ دے آن پد نن ہم تیاری کین خلق آ ہننگ کہ۔ ولے کوباش نا تروکا مہلت تو پگہ نا ایلو دے ختم مریک۔ ہندن مف کہ ننا علاقہ غا ہننگ آن مست او گڑاس حرکت اس کے۔ سکینہ، پین ئنا ناموس آ دو بٹنگ دن آسان افک۔ اودے مالال اسکا سر مننگ کن ننا لاش آتیان گدرینگوئی تمک۔ ماما، ای کوباش آن خلیپرہ۔ ای کوباش نا برخلاف نما مدد و کمک کن نم تون اوار سلوک اٹ۔ کنا اسہ سلہ سے، اگہ نم پہہ مریرہ تہ تو جوان مروئے۔ کنا مار، انت سلاہ سے؟ نم تینا ہننگ نا فیصلہ ءِ تو ایہن کرینرے۔ اگہ چار پنچ دے گڈ کوباش نا مہلت نا ایسر مننگ آن مست داکان کارے تو انت فرق تموئے؟ نم داڑے مفیرے تو دا ہیت تینٹ کٹک۔ نان سلاہ ءِ کہ نن ہرا دے آ کان داکا؟ ایلو دے ننے کان۔ زرک مل، نما مطلب دادے کہ نن کوباش نا خلیس آن نن و ہنن دا خلق ءِ النگ کان؟ ماما، داٹی کس ئسے آن خلنگ اور دزی ئٹ ہننگ نا ہیت افک۔ نم تینا خلق آ ہننگ نا فیصلہ ءِ کوباش نا خلیس آن نہ، بلکہ تینا رضا ئٹ کرینرے۔ سلک ہیت نما ہننگ نا، نم تینا مرضی نا خواجہ ارے۔ دے آن کارے یا ننکان، کس اس نمے زور it the خلق آن کشنگ ٹی if کہ پگہ نا دے داڑکن نمے کس اس شغان تروئے۔ یار محمد ایلم، زرک جوان پاننگ ٹی ءِ۔ بے عقل آتتون بے عقل مننگ جوان اف۔ او پدا جنگ و جیڑہ ٹی انت فائدہ سے؟ بس ایلو دے ننے کان خلق آ تیاری کے کان۔ اگہ گرنگ اس دو اٹ ملنگے تو اودے دندان تو ملنگ نا انت ضرورت ءِ؟ نن عزت و احترام تو تینا علاقہ غا کانہ۔ انت اس کہ کوباش ءِ کروئی ءِ، انت مش اس تینا کاٹم آ شاغوئی ءِ، ولدا شاغے تا۔ جوان سکینہ، امر کہ نما رضا۔ ماما، نم تینا تیاری ءِ کبو۔ نن ایلو دے ننکان داکان راہی مرون۔ ای نمے کوباش نا علاقہ نا حد آن ایپار سر کننگ آن گڈ پدا تینا خلق آ بروٹ۔ مالال؟ نی؟ مالال، نی ہرانگ ئسوسہ؟ ای نے اخس پٹانٹ۔ نی کنا تغ تیٹی بسوس مالال۔ سرمد، نے آن جتا مننگ آن پد کنا ساہ نا داسکان کنا امید آتتون تفوک ئسکہ۔ دے و نن ای نے تغ تیٹی خناٹ۔ اینو کنے کنا تغ ئنا تعبیر رسینگا۔ ما انت نیام روڈ آ سلوک اس، خیر ءِ؟ نن دیر ان نا معاملہ غاتیٹی دخل تروکا۔ نی ننے بابا بابا بھاز پاریس، ایلم ایلم بھاز پاریس۔ اینو اسہ مسیڑ اسے کن باوائی ماری چٹا۔ کوباش، انت اس کہ کروئی نے کرک، ای نے تو پروٹ۔